azul نسوق يسكن غير السرير لكن الأدربي السكينين تدويل تموت تدويل الميكرو ولا صوابي اللي يسوي جي اس كان تجمع في جي اس كان كنقول تنسو غدا تسعة ذا سوين غاف تسعة كل ناس حاشا منايا دونك السكين يعمل والد خاص يعني يا با غران شوز ادير ولاش دشو يبان ذا ما يموت من غير كلام يسلم سيوسيا يمعت الفرد راوين المتبغان هذا تقييم جيدنا غير جيدنا طبعا ما سليماج تسوي لكن لنا تزمرم على السيولم 0772 13 تسوي الفايبر والله قبل هذا نكمل مازال كان غاديين من لو سون موفي لو سون humide اللي تشوفوا لو سون موفي نخاطين امسن ودعما إنه تغيب ميلا يقعد كيما تولا ما يقعد مو يقعد هكا سي بون نورمالمون problème de son sacralisé effectivement Kamal Toura Kaki normalement c'est bon je vais bien je vérifie avec Kaki Toura on arrive parce qu'on venait à l'ES donc c'est des moyens amateurs c'est vrai c'est désagréable الحقيقة ولا نقال نويغ وخدم le direct كينين نويغ تخدم على قلنا نغاس بالك il vaut mieux أتنخدم باش ما تبغى ما داوي موال ستسوي الفايبر تسيولم هذا دينيم ذا شي سواليم ذي لي ريكروتمون ذا شي سواليم لا ريونيون لافافا كان تزرم تنجمع سين وسان معنا وديفيغ والو غاف اين غعنان نكوني ذا شا يعني يا سورتو لا جي اس كا لا دونك la coupe de la CAF ميلان جي اس كا هذا ديكي نخاطر دونك ودي فاولو فاكيني نغاس إماث أدراويث أشوف فكاكين ذا شي تسدونا كاكي ذا شي تولم غفايا أنا هذا الحبس voilà donc السكينة هذا داوي le point de situation les recrutements la FAF la coupe de la CAF et autres maintenant هذا ديكين سوفتا c'est improvisé un petit peu voilà أصوات غورون مثلا هذا داوي ما أول فاكيني Azul, la Slama. Oui, c'est le Kademor. Salam Wakilan, c'est ça? Ah, salam. La Slama, ça va, on a un petit tir. لا لا بس الحمد لله يخدمون مثل والله صافا الحمد لله ستسوى وسلم. Sinon c'est toujours la même. Non, c'est très bien, sur سمحية. Voilà. ودي فولا رابلي chaque fois ماشي بدنا نظن باللي انسى يسويون فوالا سي بور ايدونتيفي كان شويه بور دوني بلوس دو كريدي يقدرش يخدم فوالا داش غادي نسالهم في لي ريكروتمون كي تنتوالى ثمسة تاكيل لا كوب لا كاف مازالو وزيد فريرا لا فاف داش نسوالي ربي يقدرش يديسيني Ben, le Kini, pour le c'est la fin, je ne vais pas en parler parce que le Kini, c'est le droit légitime, là, je laisse qu'à te lève la coupe à la CAF.
Oui. Pour moi, c'est un droit légitime. Et le reste, est-ce que c'est vraiment ça? Pour ne pas dire autre chose, pour ne pas déformer les gens. Mais pour moi, c'est mais on reste que je suis sûr et certain que c'est un droit légitime. Il y a 80% la coupe la CAF et tout. Voilà, pour ne pas dire plus. En ce qui concerne le recrutement, personnellement, je suis sceptique parce que je ne juge pas les joueurs qui sont mauvais, pas ça, mais est-ce qu'il y a eu une stratégie? Est-ce qu'ils étaient supervisés? Est-ce que c'est des gens qui les ont supervisés? Est-ce que c'est des gens du football, c'est des gens de confiance qui les ont supervisés? Oui. Là, quand les managers, on a reçu une proposition qu'un manager qui propose son joueur pour une équipe, moi, personnellement, j'exige des justifications sur la direction concernant les 4 joueurs qui dépôtent. C'est qui les a recrutés, comment ils étaient recrutés. Absolument. Il a pas de devine sur quelle base. Est-ce qu'il y a une prospection longue c'est vrai. D'autant plus avec le confinement, il a un problème. Voilà. Et ce que j'ai remarqué, on a remarqué que cette année, c'est la mode de recruter des divisions inférieures. Oui. Là, je suis le Kinshmia, voilà, je voulais dire pour les défenseurs, c'est ce qui est de la deuxième division. Oui. Là, ils ont recruté un joueur, c'est Boufarik. Oui. Un autre joueur d'Arnest, c'est de la division inférieure. L'USMS vraiment derrière les immigrés beaucoup plus. Mais tu vas dire que les joueurs de la première division, est-ce qu'ils attendent la CRL, la libération de CRL, les choses qui cette année, il n'y a pas de recrutement entre des clubs de première division. Absolument. Il peut être avec le Covid, la crise financière, les clubs, etc. Donc, en plus de ça, les managers des joueurs, il a venu la Ligue 1, etc. Souligne les prix bzaf, il dit je parle bien, souligne les 200 millions de saouan pour avoir un joueur, peut-être il est moyen, mais avec la publicité, les réseaux sociaux, c'est les prix, il y a eu 500 millions, hein, 500 millions. Et non, avec les clubs, ils se rabattent sur les joueurs, peut-être ils sont bien. Bon, ils ne sont pas connus du public, du grand public, la télévision s'intéresse à la Ligue 1 de temps à autre qu'à la Ligue 2. Donc, il sera peut-être parce que les exigences sont par rapport à la Ligue 1, il a déjà des championnats. Exactement. Et ce que je vois aussi, c'est que l'effectif de la JSK, on va dire, sur certains postes, il est riche, par exemple, l'année dernière, il était riche. Le qui est la vision, pour la saison prochaine, s'il fallait ramener des joueurs, un avant-centre, c'est sûr, peut-être un numéro de jeu et un latéral droit ou un latéral gauche. Ce qui manquait, on va dire 4 postes d'équipe, de l'être le un plus. Mais ce que je voyais, c'est même un pour des joueurs qui qu'on ne connaît pas. On ne les connaît pas, ça ne veut pas dire qu'ils ne sont pas bons. Hein. Absolument, oui. Il y a une différence. Mais pour moi, il a fait deux à trois joueurs, et il est confirmé qu'il n'est pas. Ils directement, parce que maintenant, on a des joueurs qui sont aussi division inférieure. L'année dernière, par exemple, Ben Salah, peut-être c'est la 10e division. Il y a plus du mal à démarrer. Les 4, 5 premiers matchs, il a eu ce mais après mix, c'est vrai. Donc, les joueurs qui, dans le même période, il me faut 4, 5 matchs. Donc,
Les 4-5 matchs nuls, c'est 18 points. Donc il te faut d'autres joueurs qui viennent les points. Les joueurs là, tu as des joueurs qui peuvent des points lorsqu'on veut jouer les premiers rôles. Après, si on veut jouer milieu tableau, la niche. Absolument. C'est ce que je veux dire. Et en plus, si on joue la Coupe d'Afrique avec les 38 matchs championnat, 38 matchs en championnat, si tu joues la Coupe d'Afrique, il y aura beaucoup de matchs. L'effectif là, il sera le bienvenu, mais l'année, il faut avoir un équilibre de l'effectif. Mais chaque ça 11 joueurs titulaires, mais d'être 11 joueurs normaux, ils n'ont pas l'expérience. C'est période de légionnée. On va peut-être beaucoup de points qui l'éclairent. Absolument. C'est ça la vision, de nous. Sinon, il y a un autre point qui est c'est les jeunes, ils ne sont pas allés chercher des jeunes ailleurs. Oui. Ce qui c'était pour moi, qui j'ai pas intervenu, c'est pour ça que je me permets dans la finesse, c'est une politique intelligente. Oui. مثلا les grands clubs, même le Real de Barcelone, le Real a une poule de joueurs, c'est Japon. 18 ans l'année dernière, peut-être 18 ans, et on a intégré de l'équipe ici, donc, toujours il faut avoir un match impossible. On a 11 meilleurs joueurs d'Algérie de GSK, on a dit de la Kabylie. Impossible de par exemple 11 meilleurs joueurs de la Kabylie. Absolument. Toujours sur le territoire national, il y aura mieux sur un ou deux postes. Donc c'est bien d'aller les chercher ailleurs. Et j'espère que l'équipe de poule, ils étaient suivis avant. خاطر كيما ولا باش بلاد ولا كنيميلاك اليوم وقيلا في جونفي ولا فيفري جونفي ولا فيفري si je me travail on est en train de suivre des joueurs et on va intégrer Riyad et c'est d'autres clubs. Donc s'ils les étaient suivis, il faut les bravo. Oui. Voilà. Non, mais il a قرا نفسه باللي شريف ملال ينادي كربوال دايني يجي يشبات ربي شاك فوا يصفيق يدو يض تسزل نخدمنا كمان ساعة ينادي نكون ارزاث الى قاسيون ستا كلوب برودكتور دو جوار ينادي المعناس هذا دي فورمي اسنف كيسم اسنو يقوم ينايك الى قاسوضان زنوزوي 4 غير 5 لي جوار chaque année. Vraiment, donc, je peux dire, c'est un investissement qu'ils font, où tu vois où il y a de bouillir, خزران نرتمسل تاكينيو. خزران تسوين des petites, les catégories, enfin, les divisions inférieures, باش هذا نفورمي ناس مفكنيسم الزنزن les équipes نظن بالك الزنزن à l'étranger parce que il y a un taux et يتخلصني les contrats les joueurs à cause de la formation. Il suffit de former un joueur ومن بعد يوال رونالدونا هذه الشامي دائما. les joueurs, par exemple, les joueurs, supposons qu'on a un joueur formé à la GSK. S'il part à la GSK, donne-le un professionnel. Quand nous connaissons de la GSK un contrat professionnel, c'est bon, c'est mort. Mais c'est la GSK. Par exemple, là, je ne comprends pas la GSK pourquoi on n'a pas demandé des indemnités de transfert. Voilà. Parce que je cherche la GSK, vu qu'il est passé par la GSK, à la première signature d'un contrat professionnel ministre, il doit avoir une indemnité de formation. Absolument. Par exemple, les cas de Rwanda, c'était pour des joueurs immigrés, ils viennent faire la différence sur une situation de formation. Ils ont signé un contrat professionnel, mais ils ont signé leur premier contrat professionnel, ils étaient les clubs obligés de faire des indemnités. Quand ils jouent à Skantsef, ils ont des jeunes, ils ont des mélodiens, des chaïbs, oui, absolument. Mais ce qui reste, qui me de choses, je termine sur cela, le dîner, je transfère 4 ou 5 joueurs par an. Ça veut dire qu'il n'y aura jamais une stabilité dans l'effectif. Donc on va n'y avoir jamais de titre. Non, ça ne veut pas dire, il ne faut pas comprendre les joueurs essentiels à les autres.
Il y a une part peut-être, mais il est à se former aux les joueurs. Pour gagner de l'argent, ici, il est pour Bien sûr, bien sûr. Mais ça ne veut pas dire que c'est l'équipe première. Il y a une cigarette, par exemple, c'est un meilleur attaquant, il est automatiquement. Non. L'équipe fondamentale, il a pas de seconde, il a au moins les titres. ومن بعد تربح دايما لي ترونسفير دو جوارينات ولاش فلاس. Qui est ce que je vois que le projet qui est logique, mais c'est quelque chose qui se fait sur le long terme. Sur le long terme. Parce que j'ai dit le long terme. Je tiens ça d'une équipe, et on va dire le 11 type l'hiver. Est-ce que c'est de l'avant-centre qui doit le transférer, l'offre c'est l'Europe, pour le transfert pour gagner de l'argent. Mais normalement, le remplaçant commence. Il est déjà rodé. Mais alors, on a dit, avec le concurrence directement, que nous de l'Europe. Mais nous avons faire avec la culture qui dit, ça à l'avant-centre, vedette ministre, c'est là, il y a 30 matchs, il doit jouer 30 matchs. Laisse la tactique, attends, je vais le mettre sur le banc, je vais le sortir 30 minutes, la rotation de l'Europe. Donc, c'est ça qui permet déjà de préparer des gens sur le banc. Mais l'attaquant qui vient le donner, c'est l'attaquant qui marque 20 buts par saison. C'est la vedette, c'est un remplaçant qui marque 6-7 buts, mais ils sont titulaires qui marquent 20 buts. Tu vois ce que je veux dire? Absolument. Non, tu vois, le football, c'est un titulaire, toute l'année, il a jamais blessé. Non, mais il rêve, non, mais c'est quand sinon il est toujours là. Nous connaissons avec les nouveaux entraîneurs qui viennent de Queen, عادي والله يبدو هذه السيء وكيسيت ذا ومن بعد الريتر الجهه كيني الريتر ذا سي با وتفهم يعني كتفهم على كل حال. Bah, c'est des fois, ils ont trouvé des solutions sans le problème souvent. Et puis, lorsqu'on change beaucoup d'entraîneurs dans un laps de temps, l'entraîneur a déjà réussi les joueurs, il a dit fait quelques joueurs à l'inscription, avec quelqu'un avec de développement avec ta fait un type minus, le lendemain, tu changes l'entraîneur, et c'est la même chose, c'est la rigolo, donc le mec, ça arrive déjà, le fait de garder, il fait la saison avec lui, j'espère que ça sera quelque chose de bien. Bah, très bien. تنميرتي سلم صاحب la prochaine على خير تنميرت يسلم دونك يدي سولا ويكون مثل ماذا داوي موال أصوات غرون أخلاق السريد لكن يتجاوزوا نقلون في نار أنا نخدم لو ديراكت كينين تاكارا الناس أكيد نخدم كومام باسكو إلا أكيد نخدم نولف نصغي مديد ونكاكين دونك أصوات غرون مثلا هذا داوي موال غاف le point de situation qui est le recrutement, la FAF, la Coupe de la CAF et autres à savoir en Rouen مثلا هذا تسيولم
الو لا سلامة. الو وي الزول لا سلامة. امس الخير لا سلامة. الويدي سوالها كمال دي مارسيل. كمال دي مارسيل لا سلامة كمال صباح. صباح لاباس الحمد لله. يكون وين؟ والله الحمد لله خلاص صغال شوية من صباح. لا صغال ماشي. لا صغال ماشي كثيرة. ما فهموا لي نكسبورت. فخرج هكا صغير خاطر كنا لا تحيض وسنقيل لي زانفورماسيون. السكي ولا شوف لي زانفورماسيون نرجع ديك كيرا لا فاطمة إني ريا ولاش لا نتكرا لي زانفورماسيون بعد نتكراوي هاد نرابلي نتكرا لي زانفورماسيون تقديم شوية تنتيد نقم تنتيد نسحمو فوالا هذه هي أماك خاطر واقيلا هضرنا في الجواب او في ليزين أماك لا بلاش كتيني أفاشو في الجوامع سرحني كان ظل انا خاطر تسدون تسرحن لي كان زكي تساون تسرحن لي ريستورون تسرحن الى بلاج تسرحن لي جوامع كل يوم كالسيناية منقلات كل يوم يخدم ينيفا هكا ايوا تسدني طالع لي فرونتير وصغيره من الناس الحمد والله مازال وين سي اون فونكسيون دو ليفولوسيون لا بانديمي كاينين مي مازال سا فيندرا اقرا نوحل نبغى نروح على ثمرت نوحل نقول والله ان شاء الله تفتح لنا رابيدمون السفر مشي طوح وبلجيو هاد نوال بها طغطان وي هيا اون افون وزنز طغطان هيا اون افون شحال السومه وين دابا السومه هذا شي ما الدنيا يا خاطر سطات هزز طغطان هزز طغطان نعطي الطن بيان سور سدو بيزنس دينار وين سدو بيزنس دينار اشو الدوفيز خلال الدوفيز قلنا صب لي تغطن خلواش اتسيتيرا اما عايزون جينيرال il marche très bien لكن يغورنا ساهل باسكو اكسوميس على الكوليسترول اتسيتيرا ستادير ماشي على الكوليسترول ستادير ودي تاع الكوليسترول بالعالية سنت فوالا لكن الهدوة سيزيش يكون لما مشتاح قالك شو ما نقولوش الهدوة فوالا هذه هبشاك سوم ما فوالا سوم اما كي دينا مارسيل اما كومون سا سباس رز عالم تموت مارسيل اشتر تموت لا ولاية 49 كي قارن رجل يستوى 47 فوالا رجل صديقي زاد تيمش تميجوري من لا تمبيراتور زير وي يتبعكني الحموار دينا يتبعكني الحموار دينا ماشي تبع هذا كاين الكليمه ميديتيرانيه دير كيفوك وي يمكن واحد كون وين تساوي سياكينيا ساعات كاينين مولين زعما كاين يسحقت بوين وي هذا الكليمه ميديتيرانيه صراحه تونس ابسوليومون l'Italie, la Grèce, le côté méditerranéen, Chypre, la Turquie, l'Israël, l'Égypte, tout le monde c'est le climat méditerranéen. Absolument. C'est le même climat. C'est le même temps. Absolument. تقدر سيدي وين. شفت ما ناس على شو مصر شو ما قولش عاش في السورية كبيرة وي ماشي
أنه على وزن تعطيني الدنيا روح هذا شي زباضات الدنيا كويس في سياسة كنت أخونا دي سولة ولا وفوز في معايا من هو زعما اشتيك اشتيك دي فاصون شو زبطت دينيو أدنى غير حاجة peut-être ils sont pas connus ouais c'est mais peut-être c'est sûr ils sont connus la majorité c'est des jeunes après la critique بنا les joueurs connus après هضر السومة كيقرا شنو ناس وقيلا غاية فيه باقي ولا شي جوج باقي زمرد نيني ولا شي نظر حاشا ما يلف فرات كريتيكي يمل انا كريتيكي نو يفاديني تورا لي كلوب ماشي حاجه جيسكا وهاد المولوديه الياس مع واخينا تروح انت لي ديفيزيون انفيريور باش تسالي دي جوار اني غاس سي بوتيتر باسكو لي جوار لي ديفيزيون انفيريور ils sont pas chers et peut-être ils sont meilleurs. Il suffit d'être ils vont les mettre dans le bain au niveau la Ligue 1 de la Vemberek Khayarat, c'est normal hein. peut-être يقول الراشد لازم ما نهضر ولا سيتو نسينا يوث نسينا ديفيزيون انفيريور اون صغار اسكو هذه لين بيان نعطي c'est-à-dire critique comment ça sert à rien de critique bricolage il est unique un message tarabendo je l'adore oui نهضر ولا وين يدي خدمة يدي خدمة العباد وسرسل العقل الانسان الوليد هذا تنقى يا رومي ريزون كاردي il faut garder la raison unique فصيلة بغير كان كلا فما سكريتيك c'est trop facile non mais توليض لي كلوب اوروبيان لي كلوب اوروبيان تقلبنا كي لي ديفيزيون انفيريور تولين ان جوار يلي طريف قلنا تداوين زلنا تداوين تفورمين تقمن تفورماتينا كنيتراقا ومن بعد يغالستو اون غروند فودات فوالا كان un exemple c'est connu mondialement parce que c'est une star Franck Ribéry Franck Ribéry اسمه découvrir il est là dans une ville de nom Bologne Bologne-sur-Mer il a voqué régional même pas en deuxième division vraiment ils l'ont découvert à Marseille est explosé Mondonda, le deuxième gardien de l'équipe nationale de France, Mondonda, c'est un noir, c'est un vrai brick. Il a été découvert même pas dans leur division, dans fiscale, absolument. Pas forcément cette division inférieure, comme peut-être feront bien bien, peut-être le sera bien, peut-être le مكنيلا, peut-être le sera نكنيلا, يزمر الحالة فما, ذلك يزمرني. لكن ليش؟ إلا غسل كان موجي مثلا جاهزين فريكتيو. وين ويشتغل المنداني التفاح. Absolument. هذا نتشدني نكادني كي كناني لها. أمريك؟ ناهي وكان باقي ويمسوس. وي. فالبني تنسي ما لازم كنا ما ينفقي بس نفس سنفقي سنوسن غمسس ينفقي ثلاثة بوسة خاص تفاكوس دو فلاس. Voilà. Oui. والله واخيرا يروح يلديريكتين واخيرا يحبس على الديريكت يصوت كيلك شوز جو سي يلحو دينا با طون ميو ما يلحو طون ميو تليفون ويلحو باسكو ولا كاينين غورين كاينين ولا بلي
il y a quelque chose qui a sauté وضري غالبا مازال يلحوا انه خطير بون تولي بون تولي على لي زيماج على كل حال تفونت مش بيضرب بها متشكك مين يروح يكرا ذاكينين سي باسكو جي توشي يروح يكرا فوالا سي تو ناش تدنا كده ان شاء الله تروح تدخل الديريكت تولى الفقضية فقضية يا عشان أولي كتبير ما شاء الله الظل خير الظل ومن بعد الشغل أصلنا استغفر الله فيما سألت وهذا قرر فيما وي الدنيا تدني absolument المهم صافا واقيلا سا باس يا با دو بروبليم دونك نو لو ديريكت يتكمل يا با دو بروبليم هنا الدنيا شويه ربي واش نفعل كل شيء بان تفاعل عقل وي العباد جهليش يطيح العباد absolument إذا قدنا حنظلوك إذا قدنا حكمنا نخدمو بين العالية نخدمو بيان سور العالية absolument نتابع التمسخير وي اللفو انت الجهة كشتيني ذاكيني انت الجهة ذاكيني يمكنني ها ماكو دا سنا رجعينا كسرنا كني إفريز السيوان سنا إفريز السيوان سنا في السوري سنا إفري بليرج لا خلاص إفريز السيوان سنين الشقار سنا الشقار أو جاوين دينا Voilà, il y a deux villages, il y a un ancien village, il mouille complètement, il y a un autre pour l'électricité, c'est un amas, c'est un coup de hajam, mais il a abandonné complètement. سنيق ما كودر قلنا سنيق لافيل يساون وعشان خير ما السنغال هذا مولكي كنت السلاسن بلاصة دين ولي على الودران الشقار الشقار أصلا الشقار هو الشقار هذا بريدة وفلان دينا عشان خمني كان وبعد لو كان دينا خلص أظن سيوان كيك شوز كوم سا عندها زيك تولوين تروحون تردينا سوالنتي وغريب باش ديوال قالناك ما سولنت دينا ادعونت اديوال وغريب هذه قيمة شحال سنين هذا ديوال ما سولنتينا خزروا السيوان ما جابوا السيوان أظن سيوان خاطي قالناس ثلاث بزرو ماشي ثلاث بزرو خاطي سيوانكي شفاق الناس سيوانكي دينا غورون سيوانكي سي ليغل فوالا السيوان يصنع السيوان داموس فوالا السيوان من هذاك يفرقوا لي زاد الدورات بالله فوالا وابري لو عمار صلى عمار الشطاح ابو عمار الشطاح ما يوضوا ابو عمار هذه الفرق الشطاح سوف لا سنوا لا بناي ها لا بناي يلا بليرج يلا يصير سنو يصير يصير سنا بسنا نروحش معاك دابا على بناي سنوا على بناي سلا كيدير سلا درمية صوت درمية همي أجا درمية وين السلا لا أجا درمية ناو طوفني ولا إذا زبار اللي وفريكان تصير لي مقارنة كم تزل ناو طوفني تزل بلو رابيدة طوفين ناو ديك شتاع وين وانا جدا ابري الا على بناي اما رزاز نسيب وقور مليح فرزاز رزاز وين رزاز بيان سور رزاز
أمورزية ضرورة نسي مقول مليح رقيق مقول مليح مقول فرص ضرورة كني ضرورة يساعد فوالا بسم الله يوجد المهم أقول تهضر غير فينا هذه إلا ويجي عندك نسوالن بتكسيرت زيك ماشي تورا إلا الموبيل إلا فيسبوك إلا أفوغرب الزرور اللي يبتدى في قرنص الشرفة يمرض من دينا شرفة وي يتكسيرت جوست تي فيلاج سانغ فيلاج شرفة إصفهان وي للناس سوالن يغربن سوالن يغربن سنزمي واجد قال أزراقي كصغير أزراقي وسيوان وسكناناس يقول السنضرات نسني ماكوتا تنمير فيك نهضر 15 دقائق لو بالك يفالي الزيولان هيا إذا كان مجاز كان عالي أنا لا شيء ما مجاز تنمير فيك يضي لها انتو رجال عالية تنمير فيك صحيح هيا خير خير فوالا أصعد غرون تسولا دي مارسي تنميرتيس مثلا ماذا ديكيم ولا يكون ويس المرم هذا تسولم أدوي موال غف أما في جيسكا أما في النظام تبغى ما قصرت فيش حاجة النظام نقصر في الناس فوالا دا شو كان أوني دينير هادشي مكثير كان لي زانفورماسيون كي نقولها دي فون أكم ثاكينين نودي السوالن دي هنا يكوبيو دونك يظلين تخبر لا جيسكا بلي تراكميتيت فلاحين حاج حبيب السعيد يستنيان إثر سنين دي لا جيسكا دونك وكي سوا فورميت دي الأكاديمي نواران ومن بعد يرزد غير الشلف عند يلعب كوم إلي داروا فلاحين يسعى 23 سكوسن دي العمريس ستانا انترناسيونال U20 et U21 يلعب 12 ماتش لا سيزون إعدان سوفتية عمودي السوالن أزول الو أزول وي العسلامة الزول بمحور العسلامة كان ودي السوالن اللي كيني من الحسيس ولا نصير رجل باريزيان هذيك اللي بايو أبا العسلامة كحسن صبا صار الحمد لله سولت لك هذا المحال والله صبا أقلا نقيم دي جماعة لاجيسكا الناس نهضر كتروفا فوالا قريب زيتون قريب تفاضع كيما يوضع صافي بليزير ياخذ معايا اللي يروح قدام ديالو فوق ساعتين وقت يسي أبا فوالا on passe un peu de temps ensemble ساعة سنة داك النزمر نقابل البرانسيب ليميسيون مكل سفت الساعة حاجة منايا مكل سفت الساعة أنا منايا فوالا فهو وي وي دونك نخدم نقدش في الشناتية نقصر طوي أنا يا مبتسل يا كروح الصارة كاكي فوالا فوالا كاز ربي ذا شا ديني ضيهم أشد من يكون يعرفون أو طلع تفرجس كخاص فرنسي لأن تفرجس وكذا نتولى نويت تسوي أنا نويت تروحوا تمام زيك كوم تو الموند كيون كيعيشوا هذا لو ما يجيب الحاجة هي عجبة يموت في السنين يعدل تسوي كذا يجوا هذا يروح على بارونتيز يا با دو غران جوار يموت لا يجوا هذا كذا يمكن كي يفرح صوت خدم على كي يجي كذا فوق الروج يسكا باسكو سي دي جون وي يقول حضر كراسي نرد فيه كي يشفير دو سبيل بوجي يسكا اللي طوا كوب دو كافي بود بالقايات بود فريد غازي دريوش سي دي جوار واحد دي ديفيزيون انفيريور السينيديرا بوجي يسكا سي كريس وي Donc pourquoi pas Wikileaks c'est des petits jeunes, c'est un bon investissement à long terme, ça ne coûte pas trop cher,
شو اللي بردي والوقت يقلل ديجا تروح موجود انت ولكن يجوا سي مليار على فين دي كونت ولا اللي تسوي مزيان بارابور هذه مش طاحيه انا ندير راسي مسكين دبخري مولنا دبخري مولنا واش الخيف ديجون يتربويا واش يجهد يبقى خير اللي هو يعني فاهم لو جداريه وتسكير تسكير حسن توري ولا كاينين اليوم يقدر يدير توب شات مع اسماعيل ماتا إلا كيشوفوا أمور ديال الجزائر من كل سكواس السلوكيتي دي إميوار يصل 300 400 500 مليون دو كواكور ومالغري سا وتربح والو صافي ديزون هيا كاينين في صح هذا ليش كمان مولودية يتصرف مولودية لازم كمان بيجي يدير ثمرة متربوية يعجب أنا مولودية شو سكواس تسوي كده شو سكواس نكون تخزر دونك سي با دو لوجيك ماشي تروح تعمل دي بون جوور تحط لا لي بون ديكيب وي دونك كاين الشغل معاه جاسكا كومام تبع تبع جاسكا الرجع مولنا جاسكا لي بون تينا اخويا انا الجن تبع تبيل هذاك سينو سي تو موبيل كاين جن بالله يخص دي اكسبيريونس مي بور المومون لي بي مونتوري شنو يقول اسيدي يقدر اسمه حنا شي كم مزاج جديد السنه يخيب راه بيسك يبدا يجيبو يخدم مليح ويشري اخويا واش صغار جي حاشا كيدير ديك كلمه ما يكونش كويس ويمشي من هذيك كلمه لا بابا جاسكا دونك واش يقدر الصغار وكانت غلط حاجه يقطعوا بس يفوت طون ياخذ الوقت باش الصغار commencer au lycée, c'est à faire, je suis convaincu, même les jeunes rebelles, c'est le CEG, je suis convaincu qu'on peut faire quelque chose à l'avenir. Après, on doit faire, quand on est des joueurs, ils veulent faire. Quand je veux dire, ma question a été à Lyon, de l'histoire, le monde est à l'arrêt. Naturellement, j'ai ce qu'on a voulu dire. Si vous voulez prendre les Européens, le système de service de sécurité, سوقاش الصرف الدولينيش يقولوا يعني ربي نقول كلمة الجبل ولا جوال حتى مولودية باسكو صرا باقي فيرس وي زعما تعملوا جوال 200 300 مليون باين كنت تقبل العقيل من غاشي يموت وي إذا غاشي يموت الوقت كي صافي هو بون دوخي صافي يلعب الدروخ شيء يسوي 150 مليون من الفيزين يدير على شي 200 كي كونسيشن il faut faire quand même. Donc, je suis peu, ma politique au niveau des gens, ensemble des salaires, ما يمكن هذا كيف كذا المهم ما يلوشوا يقطع لي 100 مليون يقول لنا. وي. وقت كم سنة وليه c'est autre chose. À part Balo, Rainier. Donc, الحاجة دي اللي كان يدور تخزر الله يسكا. Parce que la plupart des clubs des mots de Zaïd, الدنيا يتعاون. تاع حتى سيبونسيون دي جي سبا ولايه عبد الولايه عبد فريطه هذا سيرتان بون لكن اللي يخمم مش الدوله ما كاينش مش الدوله دي هي سيرا في ما تصدق تخلص لكم شويه بس هذا absolument دونك الى قبل تزامو دونك ان شاء الله يا ربي ان شاء الله يا ربي عاد نجي نخبر ولما تسوى حاجة وقومات pas quelque chose de facile جهاز ماشي سي با سهل سي با نفهم الغاشية لأنه جهاز كان توليتي أشوف توليتي جهاز بدلو جهاز سي مي شبابي وقت يبدل لي جينيراسيون بدلت وبوكو شوز بدلت وكي كانوا تورو جهاز كان من يتبدلو تبع كل دي جهاز صاروا يجي مبدل وكي قد داك اللي كيبدا الوقت اوكي جيسبر كو ولي حمل الجهاز كان ترشطوه العقل الجنود الخدمة يجب أن تبسل أقرأ avec le temps. Qui façon, voilà. Qui me fait la musique, je suis très content. Pourquoi pas? Oui. Il fallait renoncer de faire. Et si quelques années, tu disais, j'ai acheté à l'étage déjà. Si le client paye une couleur, il couvre la GSK, et maintenant, il va avoir de l'argent, il est venu de chez. Absolument. Il faut m'user. Donc, avec الخدمة إن شاء الله. وي. تبع شويه لي ريزو سوسيو كاين لي باج فيسبوك بغيت
Déjà des notes lesson, les pages Facebook. عشان بديو يمكن جدوري كونساي تاع كونساي لما شي بلي ولا ما ولا يخدمني تصير بدي لا ولا قررت نبدا نستعطى على les réseaux sociaux parce que les réseaux sociaux الميكي هو جو ديرو كاين الجنوب انا شوف بوشي داكشي كاين التمارين اللي مش ياخذ من دي كريتيك سون با اوبجيكتيف ساعتين المعنى ساعتين الفوق من تاعها او دي كريتيكين في الكومونتير Donc, en général, c'est des jeunes, malheureusement, déjà qui utilisent des exemples. Qui utilisent le cinéma pour le sport, Oui. Qui utilisent ce qu'il y a dans les bouts. Allah, quand même, le guillaume, c'est grâce à le guillaume. Il fait la GSK. Voilà, c'est grâce à le guillaume et le GSK. On a le GSK, c'est un grand club. Le Tyrol, c'est pas un grand club. خاطر كوري ان جرون كلوب ماشي اسم اللي كاين يقدر يتطور فيه اذا فراسيتي جيسكو ما ادراك وساعه مستعد وساعه وطي ولا شي ساعه وكاين كل جيسكا حاش يسمنيو يسمنيو شيفتي بالعبود لاباس خالد سي لي زونسيون جوردو كي تفهم وما سي با لو جرون كلوب ان جرون كلوب بون نعم ليسبيرونس دو تونس نعم لو توان مع الرجاء ويدد صح المعركه تفوري ديجا فراسيتي ساعه C'est des grands clubs, parce que ça, il a pas su faire. Plus il était fait. Du coup, il a fait ça, il était. Et aussi, il y a eu des années qui écoutent, mais on savait le faire, il a pas su faire. Et là, il a un béton, premier novembre. Donc, après, les réseaux sociaux. Après, les jeux antiques, ce qui est critiqué parce que, voilà, oui, voilà, on sait le GSK, avec quand vous avez des médias, les حمل لكم الدين. ساعات يحديك ويبراهيم ولا جلس انا ولا جلس كاشي كوم سا ساعات ويلي تتوجه الخير ساعات تيجاهم دونك اوتوماتيكمون تشكي كي دابا الشيف هذا ما دوي يخدم لي ديال سيت بروتاكسيون وي ابا شنو هو الميثود كومبريهونسيف les réseaux sociaux الحاجه اللي خلي لي ديرنيير زاني يكون فيها غير تناشيز دونك ساعات العيو وساعات الديريا اللي كونساي نو وديك il faut سمح قرب تخزرهم يشيروا في لي ريزو سوسيو خلاص خزرنا خدينا سن تي طرافاي دون لا سيرينيتي ونفهموا الطرافاي سنفهم بعد ان شاء الله جاش لا نصحوا يبقى تنميرتك حسن ميرسي متساولو فوالا بس الفرق قرب محمد يعطيك صحة في ويدي خبرات اشاك فوا طفرت خاصة اون ديفيرت ناس يجوني السوداء Comment c'est qu'après le tournoi de Casse on a l'occasion de tenter encore chance. Merci beaucoup, Kao Zorbi. Merci. D'ailleurs, j'ai eu l'occasion de partir à la flic. Zorak يفتكر من زرع يفتكر باسكو فرحنا تدرتي والله فرحنا تدرتي وتدرتي هي سفن ديال 10 ديجا نروح نيوم في الهدايا voilà donc je me souviens quand on avait pourquoi j'ai dit on va comme ça c'est dans le chirateur j'ai été là relax نملاد يوم مسيو دينا حملات سمكتها توجور لا فيديو ناس وزراء ناس عميروش نتاض قلتو تسميها عميروش كيكير امكي سيري كيكير مالوزمو كيكي بوفلس يعمر بيه ويا احمر دي ليلى d'ailleurs il a des صور عادية واحد من الدرس يدير الصورة محسوبة يدير أذكى يدير أبونسي الصور تكونين الآن ولا شيء يدير أذكى صراحة ما كانت تكون لساعات كتير فوالا لكن في ألمانيا عرفوا الجاهلية يصرف عليه فريمون سي أمستار سي تياتر على كبير وفيها إنسان تياتر كبير إنسان تركيز من المنطقة بين إلى الحي الجمهوري بيخمع عليه تنصر ويقول يجوا نسميه الولاد إلى الروليس السلطان يعني ساعد البوليس في كم مدرسة
طوزات كشمال تسوالي عليك بيرسونيلمون الله حتى كي تشتغل من سكن بصراحة أو على يوتيوب تاخذ طلبة أنا شفت مثل اللعبة ما يسمحوا لك دقيقة كان يقولوا مش تحكي D'accord. أنا عامل مش تحكي donc ديسكار باش شكون يجي الطريق اللي شاهد يصاب بالبدا ولا كيما تشفر بيمل وين يروح الولاد اللي يجيب فلوس يعرفوا به وراء ساعة يرى تيبو جسنا مش تحكي كان يخرج بعدين وتداتي سبيسال فداتي يا سفاري مولاني ولا ربا يفنا الشمس طفش يبان أكو عشي تداتي ولا سفاري سمع فلوس ولا دموع ميرسي بوكو ميتشاولو راح تدموع جامع يا بصري راح دوايا راح تدموع ميرسي Sous le foutant, il y aura un petit problème derrière le son, c'est très sensible, c'est une bande sensible, qui est le sourd, sans griser, comme un passé, normalement, le son n'a pas fait. Le son à nous. هكا يخلد هكاك normalement يخلد le son هكاك normalement c'est bon هكاك c'est bon كمال القاسم normalement c'est bon هكاك يعني si c'est bon et suffit de toucher كاش حاجة لكن بعد ça me cause de problème هكاك normalement c'est bon. J'espère que je n'aurai pas l'occasion de toucher à des naqlars. Voilà. Mais il s'arrête il y a un problème. Il y a un problème d'Akini. Inch'Allah, il va se régler. Est-ce que je vais le régler normalement? À régler à ce cas. Ça sert un petit quelque chose. Je vais essayer de le régler tout de suite. Sauf qu'il y a un très rapide. Normalement il est réglé. Normalement il est réglé. Voilà. Normalement c'est réglé. Le son il est réglé. Le problème esthétique. Le problème esthétique donc c'est la petite pièce qui elle donne ça de maride malheureusement apparemment il est stable malheureusement quand cette pièce comme pour le son pour capter le son de net donc je n'arrive pas à donc quelque part mais il a utilisé nous comme taquiner
إنه تاع الشيعة وتاع المساج ذاك يتزوجوا مثلا بعض الإنسان كم تكيني الصواب غورون مثلا هذا السولم normalement le son il est réglé il est bon voilà normalement ça va il dit Nassar ça va c'est que ça va Nassar وقصينا donc c'est un thé Wakini c'est un thé الو الو الزول النصر لا سلامك الله يسلمك مساء الخير وكم سفيد وليدي سلام كان نصر صباح كويس لا بأس الحمد لله كاين هكا الحمد لله بس كي نسوي لو بوان دو سيتواسيون في الريكروتمون لو كريتيكين لو ريكروتمون دي جوير فهمن تمثلتك النظام انك يلقوا ميو هكا باش يتولد كشينيا اسكو il faut recruter des jeunes même les divisions inférieures non il faut recruter les joueurs confirmés mais ils coûtent cher c'est-à-dire soit un joueur serbien un joueur moulodien il va te coûter cher et le rendement c'est le même ليش ولا الشينيا؟ يمكن دابا يمكن يكون مهم يخدم الفاجياسكا أكيد دابا أتفقد الحوايج لي دو بيرسون أساقيوين تاعنا زدلي مثلا زدلي وكدوينا غير اللي داير أمريكان كاريب سيقافونا les deux, ils ont régimé tout l'année la situation de les supporters, qu'est-ce qui se passe dans l'entourage de la GSK. Donc, pour moi, d'abord, la polémique de la GSK, nous avons tout l'année يوميا. وقلت يعني les dirigeants donc bien نتولي les dirigeants actuels de la GSK يعني على تاكل أفرود على تجديلا الحوايج ديال جاستا على تسيين تاميليون الحوايج كيماين اللي توالي أكاديمي ما بوكيناش يعني ساعات المشاكل تسد الديريجون ديال جاستا تسمي مالي خوضا وخا مشروع الجو تاع طرونكيل نتا جاستا الجو تسنى تخدمن الجو تسنى كونسونطرين البروجيكسيون ما كان يعني ما تشجعني قدام مشتاق اللي تيسبوك كما كان الدنيا هذا واحد عيدها تاجي كنا تفرنسينا يبدو تلزمي إقلامي فوالا voilà لما كل يعني أوتوموبيل alors ce qui fait لما alors ce qui fait جوتا خزروت نورمالمون كنا أستيين بيهم توجور عاد نهضر خزروت أسكو من ديال ساعات بروبليم ديال فيسبوك كاينة توجور كتبدا في الدنيا مالغري كاين كاين يسمعوا دوكا ديال دابا زاد مولوديا وينوخا يسمع ينوخا بفرحا لا يعني كالكوزا لي ديريجون مي عاد محلوس خاصن كل حراسن يتفرع على دي بلاطو يتفرع على سياسيا يعني كيما يصنع دي جوار يعني لا جينيراسيون حمدو دابوك تستعمل دي دونتا مي معاك على ميتوسوفران تهضر نداول العالم بينات في الاسماء هضرت ويهودي مولودي هضر حاشا كلها هذا شريف مزال هذا العبود هذا نبونا الفلان قسم فلان يعني بيان سور يسد إلى رونسيان جوار يروح يخدم يعيا بين الفول يعيا يحكي يسمع في برا ترى لي ندويا غادي لي جينيراسيون تعدايد والغيلا اللي راجي يسكت اليوم ديالو يحكي سديرهم من ميريت سا بلاص الوغ نتا يخدم يعني كلشي بان
اسمو نعرفو يهضر في جوتا غادي نخدم ليكيب يكون يسعين بون ليكيب سورتو ليكيب ديما ديالي ندير دعم ليكيب العدادي بولوا يعني وقت تشوف لي جوارنا انا كونسونطري بزاف في لي جامع كيما كاسمي يهضروا فيهم وكيما ماشي تويتر انا يسعد قجاميس يقول قجاره سي بروميير ديفيزيون تخلي لي جوار كيما الدراجي اكسيتيرا ما صوتني كسان افهم لي كادي ما ديروا بحال هذه عندي لي كلاس هذه عندي نورمال عندي عطري بزاف نيفونس ما نيفونس هذا يروح لي كادي هذا يروح لي كادي ما نيفونس هذا يروح ليزيسبا هذا يروح ليزيسبا ما نديرو كيما كاين يزوا انا كنلقى كنا سي دي بتيز بوزون خيارنا هنا سي دي جوار يعني ساعات يعني كان بالون طموح لا ولا كيكون لا ولا كيقعدنا في الخطا لا ولا كيقعدنا في لاسمو في لابسيو لا ولا كيقعد يضرب بيضاء لا يدار عابط يدار دي جوار يعني ماشي فراغ ونطاطا كنا نحب تخلي روح خدم دي تورنوا عرضيتني بطلنا شكون صبروا يسي وبا يا خويا انا زيزي دي بون جوار يعني هذاك الشيء اللي يلقى بين الراجل نقول نسعى ان بون ستارت ان شاء الله كما تسفرون كان بان واحد نقول لونطرين راجلنا تفهمي في مارشي تحت اللوز يعني افيك يعني نتوش مي كومان سي تا دو مورجي لوغال نقول يسفن كواليتي سالي يخدم نقول بون كان فان اللي افريد المعبد نقول فان التصميم نقول ça aussi il faut penser à la GSK, il faut chercher un entraîneur avec des جماهير والليكيب ديالنا العدادي وجماعته مع الدراجي عندنا انسان سعد يجبر دابور نسعى نسعى بالبلدي ان شاء الله نعطيو كيما كذا هاد السنين دابوح ديجا نكوني ديجا طلع الدراجي مازالت 18 موا دابوح يعني مازال لي بيني مازالت 18 موا صادر مازال nous faire une bonne équipe d'amour, un bon groupe, يعني franchement, à se concentrer dans un cadre de parlement bien d'amour. Alors, il faut qu'on divine, نعرف والسينما ستنقص بقوة شانس وطن بأدي فريريو على كل حاجة جياسكا سي لا سبيسياليتي نست ربي دي قاعد ديال سيزي يعني سيزي طاهر سرباح عمارة حملات حنيشات هذا هو tous les gardiens نتايا وداك قاعد الله جياسكا عرفنا اخوك ركز عندنا داك دي زونطرينور لي زيكيب يعني غادي يعني مولوديا تفضل ياسما تفضل قدم يعني كيسيوسيا لي غادينا نقول ديما نسمع بوغرارا ازواج بوغرام كيغوغال سي ان جور دو تيا enfin peut-être mais quand même les qu'on était dans le championnat algérien عنده غرارة محمد كانت على كل حال يرجياسكا يغادر رجياسكا ونقوم على كل حال alors ان شاء الله عرض انه كان عرض خزر مادة في العرض ليغا باري العالي ليغا بيان يا فورمين يا ديلي وجر وليكيب ان شاء الله العرض ترتوي انا وكيف يقعد مادة موح وقالوا هذا ناوي جوان 400 مليون وجو سي با إني صح أكيد ناوي أشكو يديو كاين الشامبيون العام الجاي أشكو يديو الشامبيون ما غارونتي سي بورتو لا غيني فوالا نادنا لي سي بورتو لا غيني كيتفهم يعني وكيلا كي سي بورتو لي دوموندي بوركوا اون فا با شيرشي دي جوار باواسون ميم على باليش يا خويا ما غاديش نبروغرام العام الجاي انا والشامبيون ونرى والله العباد نروحو نجيبوهم ويمشيو يلعبوهم ولا نديرو حاجه ونشوفو ما كاش منها كاع كيف والله العظيم لا تجيب واحد صغير ولا واحد كبير دوكا واحد صغير انت كاينين بغينا تفينا ونوضع راحة نتوسي صوتي كان أي توقع تجمع سبي توقع ولا حدورة زعما ما يفهموا يمايو توقع تاخذ كرديني كي معناتها يدوني نوطايكي يدون طامي با سون équipe يعني البوليس
هذا فهمت لي زونسيون اللي يخدموا كلش كاستان تاع قلت لنا كل كلوب نيفون عارف هذا يعني عند داود اللي يكردي المولوديا نسستان فون دو جاستا يكردي المولوديا يدور تاع جيرو جاستا هذا بس عارف هذا عيبود الدنيا كيف أكن كان يديبان لا جاستا كان هذا سياسية وين تيجي كل من زعما كني نمشي كلوبات كما يتلي بمشي أصلا ما ولا هذا مخ الحراس لا تجي جوا هذا مخ الحياة نسمع كل شيء الحراس أصلا نجي جوا لا جاستا لا نجي جوا والحياة في سات نجي لا جاستا العمر اللي لا نطرق له هذا محتاج تحتاجني جوا من ترى disons c'est des joueurs professionnels au niveau d'argent, mais au niveau du jeu, mais au niveau tactique, les spectacles, des fois c'est les grands qui donnent les spectacles par rapport au Zahada Mouhal Hadara, des derbys, des showgirls, des AG, nous dialisement. Les téléphons là je me sais bien de maintenant les choses d'artifice qui là du spectateur il y a des ça donc il خدم على fin de compte il fait un match 0-0 match de يعني وبعد كده هو اللي قاعد في ماتش ديربي مونdialisme ça fait واحد 5 saisons est-ce que les gens خدموا les grands qui font bien d'ailleurs ما بيان تيجي à chaque fois تيجي هذا أول فرانك دوما يوم هذا استقصاد هناك الفوتبول سي لي بوت سي لي بوت ما ولاش لي بوت سي با دو فوتبول ولا على كتيدينا هناك وين ديانير هناك مون ميور امي تيكي شبعت انت الحوايج دي قاد دوما سانت المعنى هذا مخرج هناك مون ميور امي سي لو ريزولتا يمسنا les relations les filles mon meilleur ami c'est le résultat il réalise un bon résultat moi s'il ne réalise pas il n'a pas d'amis voilà le football c'est les buts exactement les supporters le spectacle à la fin de compte les deux équipes arrivent كان après on a dû dire que de ce parole il y a des contraintes de travail mais c'est un caractère خلاص سبحان الله عامي كتعرض لي سبيكتاتور شحال يخسر مليون دي سبورتور pour acheter des fumigènes, pour acheter des feux d'artifice, pour acheter des pétards, pour acheter la peinture, pour faire ça, etc. à la fin du coup هذه كان ماتش 0-0 même pas un but ولا حدا تما من بعد كون يتفهم سينا تمول ما كاين قارن سي ماتش اونيو نصعد على كل حال نورمال الشعب نصمت الشعب وماكسيمو الماتش سيتو 0 سيتي لي سبيكتاتور يعني تغنين مسلسان ابري خدم من شي اولاني خدم يعني الموسيقى كيف كان شتح لي سبيكتاتور خدم من كاراكاش مليح شحال دي في داكتيفيس دي في ميجان يعني سحمانا كل دعوه من ناحية كاملة ميغراسيون البالون كان يجيني كان وسوقرويس وسويري كيمي كيمي وغاتي ديال ديفونسور كيمي هو كان يجيني هذا الفوتبول مننا نسنا على فان كونتا كيجيني 300 مليون 400 مليون رحت لنا سلمنا بس 300 مليون وكي تروح كي سيون تغير اسمي غير سيبورتر ديالك كاع كما 300 400 مليون روح كي سيون اكثر صافي انا عارف على رونديفو جديدين كون ديتاغ لي جولا ميدينات 300 مليون 400 مليون alors اسمي il faut pas suivre les Facebook comme n'importe quoi او نستقر كدير après كل وقت تجمع الحسني البوريني اي يفاوي alors il faut que سمي غاد فيكم احنا دمراشيه بنا كبر بيجوز تسمع تسمع نتولي بلا خدمن en plus on n'est pas classé les derniers la week-end la week-end عباد الله احنا كلاسين كاتريام وشوفوا الشامي دحين ولا ما يحبوش يخلونا
toujours يديروا لنا طامي شويه سسبانس اسكو نروحوا لا كوب دافريك ما نروحوش وكان جات ما بغيتش في بلاد القانون وبدا يعني الفوتبال يتمشى كما يكذب وحق ربي العافيه والله العظيم غير عندنا نكونوا طلعوا نكونوا نورمالمون از ستاد الناس كلش لا غالب نكونوا سميت نسوي لي تروفي داج ياستا سيتي نورمالمون دينا تبروفيتي مليحه ام خالد المستعد دمو حمي لا غالب سامي qui concentre acheter des joueurs demo acheter que des joueurs des bons joueurs pour le basket actuellement à la hauteur de la formation on se fera la confiance mais on va y avoir à ce moment là voilà كنا كارتان تروح تلعب اخويا جوستن والله عباد الله والله مع هذه الجماعه تاع الراجي بوسايح وبولوة وعندنا عدادي عندنا يعني عندنا واقع مليحة حمرون ساعات كل يطاف لي مثلا ساعات أمريكا إن شاء الله ساعدوا كل يكسر تجيب عليه وكشوية دفنا في بومر بلوس ميرميد وجديد بين كان سنين جروب إن شاء الله أدخل الحاجة العالية نخدم بون باركور نخدم بون جروب لي ديريجمون يديرون ويعطيكم الصحة. Merci beaucoup à Nasser. Merci من الشولط يا أنوي. تنمية النصر دي الشولن دي لوكسمبور سكيدي نقدمها دي ولك سني تنميرتس سي دو بون كونساي دي تاك. أصوات وين يكون وين مطعم داوي موال اللي راني قال بدير تسكارد لي زانفورماسيون سمكتارد لو ريكروتمون نفلاح حاج سعيد دونك حاج حبيب السعيد فلاحي حاج حبيب السعيد انوينا اللي سوالا ازول دماء سعيد ازول لا سلام عليك يمكن تسيريات لا بأس الشيء والله صافا الحمد لله هاني وهذا مسعود مسعود لا قطعي غاتي اكيد لا والله كيف عبد الله اللي في لا سلامك باسكو ولا ام بي دي هنا نياسي نواب مسعود يسوى لا هذاك ام بي نواب مسعود لا سلامك عبد الله صافا المهم امريك مبروك لي دو زيكيب لو موبوك الجي اس ام بي انت لا ليغ 2 واقيلا ياك فوالا كلشي مبروك فوالا يبارك فيك هاتي كلام هذا على جاسكا وهذا على لا بوليتيكية الصوت غوري دونك كي لا بوليتيكية يدوينا كان عجبية عجبية مليح باش إلا مسفانا كويس وي le supporter responsable l'équipe le président il a قدوي يولو là كويس انت معيون l'itinéraire absolument oui oui et même la façon de jouer de l'équipe il a pas de selon la façon de jouer كل شيء إلا كان قبله oui et il faut donner le temps au temps je pense d'ici peu de temps le club il va premièrement il va s'autofinancer Wades oui c'est le club, je pense, qui va exporter plus de joueurs. Oui. Et sur la politique, il y a تنجح. باش يلاقي الوقف. باش يلاقي الوقف في la direction hier. Je pense qu'il est en train de faire du beau travail. ثاني ويا عبد السلام جحنيت مقبل. C'est des anciens joueurs, ils savent bien GSK. Je pense au Tminawin, GSK. Tout le savoir, sur le terrain de la direction de l'OR. Ah oui, absolument. Inch'Allah, il a quand même un peu. Il a par exemple des supporters de la politique hier, l'équipe, les responsables, les responsables, c'est les SFAC. Oui. Mais la SFAC, derrière, c'est une question de peu de temps. Absolument. Parce que le club, il est le 16, il est là. D'accord? Le club, il est là, il veut. C'est parce que,
c'est la structure, elle est structurée comme il se doit. Je pense qu'on sera va atterrir jusqu'à la première équipe dernière du monde du lot. Absolument. Inch'Allah. Inch'Allah, ça avance rapidement. Voilà. Ça avance rapidement, on fera toujours, et elle va en يخسر. Absolument, absolument. Déjà. اكسبسيا شي باش اما تخيلوا ديال لا جي اس كا تساوي لي تيتر كيلكو سوا ستادير ما دراري تما ديري تلعب نا خاصو تقول لي تيتر معنا غتلعب لكن واتا لكن لا لا ما فاهمه المعنى ما سولي تربعت جي اس كا تلعب ذا شي ستاجو ديس اسكو ذا اللاعبيس هادي لي فاز خاصو تبور البون ريزولتا مي ستادير خاصو تبور لا كوب تبور الشامبيونا مي تلعب اللعب العالي ستادير صافي بليزير تروح دوالي الماتشيس نا إلا قداوي لي تيتر اك نيفو يلي اللعب خاص ديريت قاتل ماذا اليوم ترجع الخدمة كثيرة même avec une million crève de Barcelone. Il faut un système de jeu, un système de naquille. L'équipe me laisse tuer, total, l'équipe de l'île. Oui. Et quelle arrête? Oui. Maintenant, la façon de jouer, Jaska. La façon de jouer au football, en bas, quel que soit, c'est une question de temps, est-ce que je vais le mettre sur la musique? J'ai les joueurs. D'accord? Absolument. Des années 89, la stabilité premièrement, faisait le chronomètre venant de l'Union, et ce n'est que le type sur la ballon ou sur le bas. Absolument. C'est un projet. Il sur la ballon, le bas, il s'en les titres. Mais là, quand des gars, ça m'a oublié les joueurs, les titres, on m'a dit qu'il y a une planification, le milieu du temps, alors, c'est pas une stratégie de faire. Il faut construire sur de bonnes bases. Il a pas le nom de club lycéen, une façon typique. Il est typique. Absolument. Il y a de la gestion, mais c'est un club professionnel. Oui. C'est tout ce que je peux dire demain. تنميتك عبد الله ميت السولط. Voilà. C'est le meilleur. Écoute, ou derrière, j'ai jusqu'à toujours. تنميتك سلمنا إبقايز تيوي لنا قبيلنا ديالنا المزداوي في قايز ذا روح لقبيلة كنسينا شريف قدامة الأحمر تنميتك هيا بالسلامة ميرسي عبد الله دي سولان دي بقايز دي بوناوالي دي البوان فينس أصوات غور وانتو لكون وين مصبع مدد السولم أقلا مازال نوكرا مصبع مدد السولم أقلا داكيني تنمير تاع عبد الله مازال يكبر تنمير تاع عبد الله ميرسي بوكو أصوات غور ما تبغان هذا السولم أقلا ذكيين سريد نسوي في البيلون جينيرال البوان دو سيتواسيون لي ريكروتمون لا جي اس كا كنتظام ديال لان الدور ثكينين باس بوكو دو ريكروتمون لا مديد سي دي بروموسيون لا ويز سي دي ريكروتمون يدوين عندنا نظام لا جي اس كا هذا شي دوالي من لي ريكروتمون كاين معاك بناون نا خاطر اون طونك سوبورتور دونك لا جي اس كا فوالا ذا شو يفي تساوي المولودية وهران تسعة أسلوايا جديد أسلوايا كيني المس طيب محيوي أي تسوالي ما كذا كينين يعدى ديجا ذا سلواي المولودية أثن يغالد ديزي تلك النظام باش أدحرك تمثال دونك دي المولودية الوهران صورة أكيد تسواليم نبوتي دي انترنت ديون انامي دي كوزين يخدم دي لايروبور مونريال يشي عيتي دامك يخلم لايروبور مونريال على جال كوفيد كيني وين دي بو نيفو انترناسيونال
دونك كتسوالي ميخلا يناد زيك أزن 400 تمسرفين يتسفقن دي لوتيل دي لاروبور مونريال ثورة أزل 10 أزل كان 10 تمسرفين إديسيلين يتسفقن دينا دي مونريال غتنوين نظن ندونيث تاكينين اليوم وسالين ديبوين لا كوميسيون سونتي هيجين اي انفيرونمون لابيوين ذاك اسمكتير كان هذا اسمكتير الدنيني كان باللي لا كوميسيون كاينين سسبوندو نهار حبس كثير زين الصغار تودرين باش ادوالي تودرين امكي هكانت هي تمزيزلت نربح حيسات نشبحات والناط دي سيلين كل سكواس استفكان سنوات راسيرامون ستيليد ذي توبر موا دوكتوبر كل سكواس دونك تحبس كير زينس كل دارزون ليي غير تزمرت نبرادم دونك لي بروبلام اكاين كوفيد اكاينين يروين الدنيت مرة فوالا يفقط الاخبار بلي السواق قديم السواق قديم لونطون دو سيتيف فهاد حالفايا سرحنا سيد يتوسرح صغور لا جوستيس دونك يسرح الجوج دانستركسيون على حساب يسني ديفون سرح ناس بور دي ريزون دو سونتي نودي سوالا أزول يكوبي يسولد يكوبي فوالا دونك وكينين شو نظيف على دراوين فوالا دونك راديو السمام فكاد لا كومبوزونت دو لا ليغ دو اماتور سنترا است كتسيد سواليم داكينين جي اس ام بجايا مو بجايا لو اس ام عنبا لو مو قسطنطين لا يسخروب ام اس بي باتنا لو كا باتنا ام سي العلماء لو اس شوية لو اس ام خشلة اش بي شرغم العيد بوسعادة لي ربي الخضرية دي ربي تجننت لو وداد مسيلة نير بي ترمان سير ولاد جلال سير بنيتون وثاني نستان جروب 18 دونك 18 بويا ارديكين ذي لا ليغا كاين دو دونك لانت دو يوث الشرق الغرب كدولان يديفون السكينين دونك سبود المنصب ايتي السوفا فوالا بعد كانت السن إماعات تصويرا يكينين يعجبان تصويرا يكينين ديفون ذي تمام ندرع بالخدام كالسواليم داكينيات فاض فيسبوك عندها تذكر الوسخ دكم كالاكينين عندها إنسان يتعدي تماشينت دوك مريد تماشينت تتذكرن تسجاني كارتونا تسجاني مرداو تماشينت دينا ديجا صرا لونتين صرا طاردين اتسيتيرا اتسيتيرا سيما له الحوايج كينين ولا خرا هذا طارونت ذي ثمن ندرع بالخدام الصواب هو الميل ورا ديالنا والمولاش بلد غار تاكاها تزويلتنا أويني جاكون هذه الخير لهنا أكون يدمي لنا دي تزويلين نظن ما يبغى ربي أكفات سلفتيين voilà, أكفات
Merci.